کر کے ݙیکھوں۔ ہا ہا۔ اساں وی تاں عشق اچ سفر کر کے اساں وی تاں عشق اچ سفر کر کے ݙیکھوں۔ ایں رستے تے زخمی جگر کر کے ݙیکھوں۔ واہ، واہ، واہ۔ تے متاں آوے ساݙے او ݙکھڑے ونڈاوے۔ ہا ہا، متاں، واہ، واہ۔ متاں آوے ساݙے او ݙکھڑے ونڈاوے۔ واہ۔ ݙکھاں دی انہاں کوں خبر کر کے ݙیکھوں۔ بہت اچھے، بہت اچھے۔ اور سیاݨے ہن آہدے کہ پھل ہوندے مٹھا۔ ہاں ہاں۔ ٹھیک ہے۔ واہ، واہ، واہ۔ سیاݨے ہن آہدے کہ پھل ہوندے مٹھا۔ صبر کر کے ݙیکھوں، صبر کر کے ݙیکھوں۔ بہت اچھے، واہ، واہ۔ بہت اچھے۔ اور شعر لکھا ہے میر صاحب کہ رہے جیندا چر تئیں سوجھل سلامت۔ ہاں ہاں، بہت اچھے، بہت اچھے۔ رہے جیندا چر تئیں سوجھل سلامت، اے دنیا تے ایجھی سحر کر کے بھائی، بہت اعلیٰ، بہت اعلیٰ۔ رہے جیندا چر تئیں سوجھل سلامت، اے دنیا تے ایجھی سحر کر کے ݙیکھوں۔ واہ، واہ۔ شریف آصف سائیں کہ ملاقات توں ودھ ہے تانگھاں دی لذت۔ ہائے، ہائے۔ بہت اچھے بھائی۔ سچے، بہت اچھے۔ اساں زمانے نال نہیں رل سڳدے۔ ہائے۔ او تاں آہدن انہاں دی لذت ہوندی۔ اساں آہدے ملاقات توں ودھ ہے تانگھاں دی لذت، اوندی راہ تے اکھیاں پتھر کر کے ݙیکھوں۔ بھائی، واہ، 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 واہ۔ اور قدر جذبیاں دی متاں او کرے چا۔ واہ، واہ۔ قدر جذبیاں دی متاں او کرے چا، غزل ہک سڄݨ دی نذر کر کے بھائی، بہت اچھے، بہت اچھے۔ قدر جذبیاں دی متاں او کرے چا، غزل ہک سڄݨ دی نذر کر کے ݙیکھوں۔ واہ، واہ۔ اور جہاں چھوڑ ونڄوں تاں دشمن وی رووے۔ ہاں، ہاں۔ جہاں چھوڑ ونڄوں تاں دشمن وی رووے، ایویں زندگی کوں بسر کر کے ݙیکھوں۔ بہت اچھے، بہت اچھے۔ جہاں